بسم الله الرحمن الرحيم. نہ گھبراؤ خدا کی شان باقی ہے، ابھی اسلام زندہ ہے، ابھی قرآن باقی ہے، یکا عمل دیوی پرکڑے قرآن ستا دیا زمک سکے چدا پورتا اسمان ستا دے نتوری دیری دی خزنت خالد واری خالد بن ولی شاہ جہان ستا دے یدا قرآن پر سنی پوری را جھکتا یا پاہ مو انعامات گزران ستا دے نو اے فقیر پزدی حاجی جمال گڑے نا درن سعد لبس سفر د جہان ستارے ایا گورے پغاڑ د کوثر ونو پل امت سے رب کی پاس اختا دمائے شرمس کے پل امت سے رب کی پاس اختا دمائے شرمس کے ہر سو پر کبھی ورتا نظر ہر بھی باہر تکے ہر سو پر کبھی ورتا نظر ونو بھی نگدیاں چا من لے پاک حضرت وی پریبا
پنک دیو چی چامن لے پک حضرت وی لکلا روپاہ پل نبی باور ہو وی با حل تکے لکلا روپاہ پل نبی باور ونو وی با حل تکے ہو رئی پغاڑ دکاؤں سر ونو وی اسلام دہرے تلو ندے دد محنت اے زمارو ہی رولو ندے دد محنت اے زمارو ہی رولو ندے دد محنت راوڑن دل تکیرن گناہ گورا پمد رسکے دا قرآن پا ختم نہ گورا پمد رسکے دا قرآن پا ختم نہ گورا پروگرام چلویاں
خیست باچا صاحب خفکل پروگرام چلوی ہر دستار بندی بیا گورای دانیک نام چلوی اے پسو شلمیا اے پسو شلمی محمد
محمد نبیل محمد حمزہ شو قرآن خان ملگرو اے پچھوئی وارا مجلس کی خکار یک وارا مجلس کی خکار اس دوری دا اسمان بچھوئی سبحان اللہ سبحان اللہ کمزور ہے سنا گورا پمد رسکے دا قرآن پا ختم نا گورا پمد رسکے دا قرآن پا ختم نا گورا اے دی وجیہا ہم بچے اسما تلو پٹا پسر کیا سبحان اللہ دی وجیہا بچے اسما تلو پٹا پسر کیا اے بچو مکھڑی دا قرآن پا ختم نا گورا اے زمارونو دل تخ کلی ما شمان راولیا راولی بے کنا انشاءاللہ انشاءاللہ اے زمارونو دل تخ کلی ما شمان راولی اے چیز دکڑا اکی دل ترونو دا قرآن راولیا چیز دکڑا اکڑی دل ترونو دا قرآن راولی امد رسب باند شورو بشکارو نا گورا پا مدرسکے دا قرآن پا ختم نا گورا پا مدرسکے دا قرآن پا ختم نا گورا اے دے مدرسی لدل تزمک ورک والغواڑیا نزمک بورکو کنا انشاءاللہ دے مدرسی لدل تزمکا ورکا والغواڑی اے دکرا یای دغی مکان نئی ویستا الغواڑی چپا کی گش پا اورزی خدر سنا گورا بچ مدرسہ کے دا قرآن پا ختم نا گورا پا مدرسہ کے دا قرآن پا ختم نا گورا اے نند گمبت پسی ماخ کلی بہار نا گورا پا مدرسہ کے دا قرآن پا ختم نا گورا زخویم ور بشو طرف تا دواب دا ملگرو زخویم ور بشو طرف تا دواب دا ملگرو بجلی بار بار دوی بند ویدل تکی بیا ملگرو ور لبلتی ور کو او هم سکونا گورا پا مدرسکی دا قرآن پا ختم نا گورا پا مدرسکی دا قرآن پا ختم نا گورا دا بجلو والا بزان رابان خراب کینو
مورا پچلو والا بزان ربان خراب کی نورا داسی خراب بشی چی بیا با ہم تو راب کی نورا اے دا ٹرانسفارمر اونائی جوڑ با کوٹی منا گورا پا مدرس کے دا قرآن پا ختم منا گورا پا مدرس کے دا قرآن پا ختم منا گورا بیلو نا گورا دل تخا پا ایمان دارائی اصولیا بلو نا گور دل تخا پیماندار اصول بجلی دئی نرا پری دی دگا پیمان اصول بجلی دئی نرا پری دی دا پیمان اصول ورت بسیز دگا وان بیا کور نا گورا مدرس کے دا قرآن پا ختم نا گورا مدرس کے دا قرآن پا ختم نا گورا پدی بجلو کے بس دا سیل مسڑی خوا ناستیا پتے بجلوں کے بس دسیل مسڑی خوارا ناستے ایک وخی زمونگا خوری کارا آدم خوارا ناستیا وخی زمونگا خوری کارا آدم خوارا ناستے اللہ تبر کے اللہ ور بل کپا بدل کی اور نا گورا مدرس کے دا قرآن پا ختم نا گورا مدرس کے دا قرآن پا ختم نا گورا مدرس کے دا قرآن پا ختم نا گورا پدی بٹخی لدی بجلی بیا ناروارا غستیا پدی بٹخی لدی بجلی بیا ناروارا غستیا اے زمارونو بس بودائی مونگ پوری خندارا غستیا زمارونو دائی مونگ پوری خندارا غستیا زلخو می غواری چی مات کم میٹرو نا گورا پا مدرس کے دا قرآن پا ختم نا گورا پا مدرس کے دا قرآن پا ختم نا گورا اے نند گمبت پسی ماخ کلی بہار نا گورا پا مدرس کے دا قرآن پا ختم نا گورا پا مدرس کے دا قرآن پا ختم نا گورا اے چی قرآن زدکی بیائی نورو تور خائی سوکا چی قرآن زدکی بیائی نورو تور خائی سوکا اے دغا کس گورا بس جنت تا اے چی قرآن زدکی بیائی نورو تور خائی سوکا دا بختور دی پاک حضرت دا سی پرمائی سوکا اے نل پا قدم یہ پرشتو دا وزر نا گورا بچو پا مدرس کے دا قرآن پا ختم نا گورا پا مدرس کے دا قرآن پا ختم نا گورا اے نل دا گھنبت بسی مادلتا بہار نا گورا پا مدرس کے دا قرآن پا ختم نا گورا پا مدرس کے دا قرآن پا ختم نا گورا اے بچو اے نند گمبت پسی مادلتا بہار نا گورا پا مدرس کے دا قرآن پا ختم نا گورا پا مدرس کے دا قرآن پا ختم نا گورا کدا حفظا او کدا بلا آ